مردم قبرانی زیارت بکن، آخرت یاد کنگ واسطہ۔ آ وتی زیارت سنت مطابقہ بکن۔ چطور سنت مطابقہ قبرستان زیارت بی؟ قبرستان تو پترتے تو دعا لوٹے، السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین، یرحم اللہ المستقدمین والمستأخرین، وإنا إن شاء الله بكم لاحقون۔ لہتے احادیث روایات ہم اتکا، أسأل الله لنا ولكم العافية، سجیں دعا اتکگاں۔ تو سجیں میتانی واسطہ دعا لوٹے۔ اگہ تئی یک عزیزے قبرے، شریں، تو یہ قبر کرا روئے ہم دعا لوٹے ہم پروا نیستے۔ دستا چست کنے، تئی دیم قبلہ یا بی بی، قبرا مہ بی۔ یہ ہم بلائیں غلطی کہ مردم دستا چست کنے قبر کرا۔ انا۔ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں وحدہ بقیع زیارتا شتا گڑا یہ دست چست کتگاں دیم قبلہ یا بیتا۔ انچو کہ عائشہ رضی اللہ عنہا فرمائیتا حدیثا۔ او دعا عزیزاں ہر جاگہ بی بیتے رسیتے۔ لازم نہیں کہ من پلان مردمے پلان قبر کرا رواں دعا لوٹاں۔ انا۔ مسیت تا چے بہترین جاگہ نیستیں۔ اللہ رب العزت لوگیں۔ تو ادا انگا دعا بلوٹ انگا شتریں۔